مبارک ہو۔ جناب، ہک نوکر وی ݙتا ونڄے۔ ہاں بھائی۔ اوئے اُرتے آ چٻالا۔ او اپݨے گھروں کوئی بندہ ݙے، میرا ناں نہ گھن۔ میرے گھر کوئی کائنی، اُرتے آ۔ کہنے والی نہیں، بھاڑی نال میرا گھر نہیں رہندا۔ بھائی آ ݙیکھاں۔ ہݨ شاید منڈھی جوان تھی ویسی، تاج واپس کر گھنسوں آپاں۔ اے سی نوکر تہاݙا۔ ٹھیک ہے وزیر صاحب۔ دیکھو چوبدار، میں کہتا ہوں دیکھو، آج تاج و تخت کا مالک ہوں میں۔ اللہ تعالیٰ نے مجھے شاہی تاج دیا ہے۔ آج میرے لیے یہ خوشی کا دن ہے۔ بتاؤ اس خوشی میں کون سا کام کریں؟ عالی ذات، دڑکے نہ ݙے، میں تیکوں رکیندا پیاں پیار نال۔ جیویں تہاݙے سر تے شاہی تاج ہے، سیاݨے سچ اکھیندے، بادشاہ لوک جیڑھے ہوندن، واقعی بے وقوف لوک ہوندن۔ عالی ذات، او اڄ بے وقوفی والا کم کیتی کھڑے نے۔ کیویں؟ اے نامراد، جیویں توں بادشاہ بݨیں، جیویں تیݙے سر تے شاہی تاج ہے، اڄ آپاں دنیا تے ایسا کوئی تاریخی کم کروں، ایسا تاریخی کم کروں کہ دنیا دے وچ ایویں بیجا بیجا تھی ونڄے۔ ہاں، بتاؤ کون سا کام کریں؟ آپاں ہک ݙوجھے دا لم چٹوں۔ پاگل کہیں کے۔ ارے بتاؤ کون سا کام کریں؟ تیݙا چیتا پٹی ڳئے، اپݨے دماغ دی لتاں مار، میں تیکوں رکیندا کھڑاں۔ اوئے جیویں تیݙے سر تے شاہی تاج ہے، شراب کباب لڳی پئی ہووے، مجرے ہوون، موتی باغ دا سیر ڄل کروں۔ موتی باغ؟ کیا موتی باغ بہت خوبصورت ہے؟ کمال ہے، کمال۔ ٹھیک ہے چوبدار، چلو میرے ساتھ، آج دیکھتے ہیں کہ موتی باغ کیسا ہے۔ چلو۔ توجہ سئیں، ڈرامہ خونی خنجر قاتل منیر، غور توجہ کہ شہزادی بدروا اپݨی سہیلیاں دے نال باغ دے وچ سیر کریندی کھڑی ہے۔ تے اساں او باغ دا سیر کرݨ ویندے پئے، سین ملاحظہ ہووے۔ 1، 2، 3، 4، چل بھائی۔ اے سہیلیے۔ کیا آپ کو پتہ نہیں آج بادشاہ کی آمدن ہے؟ چلتے ہیں، باغ کا سیر کرتے ہیں۔ بدروا۔ ہاں چلیے، میرا بھی دل کرتا ہے۔ چلیے۔ نی چلیے۔ رسیاں they what ماہیا، ہو تیرے جیہی دنیا تے سوہݨے ہوسن گھٹ ماہیا۔ نی چلیے۔ جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں، سارے جڳ توں تینوں لکاواں، تینوں لکاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں، سارے جڳ توں تینوں لکاواں، تینوں لکاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی جاواں۔ قدماں چ تیرے جنت میری، کیوں نہ کراں میں بندگی تیری۔ ہو قدماں چ تیرے جنت میری، کیوں نہ کراں میں بندگی تیری۔ بݨ کے رہواں گی تیرا پرچھاواں، تیرا پرچھاواں، ہے جی کرے اڄ چنا تینوں تکدی۔ کیا کیتی نامرادا؟ وݙے تے کھڑے ہاسے، چساں چیندے کھڑے ہاسے، ٹبوک ونڄ تھئی۔ اوئے، توں خود پاگل بݨائے۔ کیسے کیسے حسین چہرے، سوہݨے شہزادے چہرے۔ اساں مچھیں آلے جوان، اڑیل کڑیل جوان، سوہݨے سوہݨے چہرے ݙیکھ تے چپ کر تے کھڑے رہوں۔ لکھ لعنت نی تیرے سارے۔ اوئے ہن کون؟ کون ہے؟ تیری ماں ہے۔ شہزادی بدروا آئی ودی ہے، جیندا سر تے تاج رکھی کھڑے نے، شاہی تاج۔ شہزادی بدروا سہیلیاں دے نال باغ دے سیر کرݨ آئی ودی ہے۔ کیا اے بدروا ہے؟ جی ہاں۔ چوبدار، آپاں سیر نہیں سے کریندے، آپاں ڄلدے ہیں۔ کوئی عورت سیر تے ودی، آپاں مرد سے، آپاں ڄلدے ہیں۔ کیوں اساں ننگے پھردے ودے ہیں؟ اوئے تیرا دماغ خراب ہے اوئے۔ اوئے ٹر پھر تے اوئے اپݨے گھر کوں چلا ویسے، اساں ٹر پھر تے باغ ہے، ٹر پھر تے اساں گھر۔ اے ڳالھ سݨ چوبدار، پہلے تاں آپاں ڄلوں، اگر نہیں وی ڄلدا تے توں اتھاں لک ونڄ، میں اتھاں لک وینداں۔ انہاں کوں ݙیکھݨے کوئی بدتمیزی نہیں کرݨی۔ ڳالھ سݨ، ایویں ہتھیں آ وی ونڄوں، توں بالکل گنگا بݨ ونڄیں، میݙے ناں نہ ݙسیں۔ توں ہک کم کریں۔ کیا؟ اگر فرض کیتا ہتھیں آئے ونڄوں، جتی میری چاہیے۔ چل بھلا، چل لک ونڄ۔ سہیلیو، بدروا، مجھے تو لگتا ہے اپنے باغ میں کوئی ہے۔ قدم اڄ تیرے جنت میری، کیوں نہ کراں میں بندگی تیری، بݨ کے رہواں گی تیرا پرچھاواں، تیرا پرچھاواں ہے جی کر اڄ چناں تینوں تکدی جاواں، ہے جی کر اڄ چناں تینوں تکدی جاواں۔ سارے جڳ توں تینوں لکاواں، تینوں لکاواں، ہے جی کر اڄ چناں تینوں تکدی جاواں، ہے جی کر اڄ چناں تینوں تکدی جاواں، جی کر اڄ چناں تینوں تکدی جاواں۔ نی ڳالھ سݨ، اے اپݨے باغ دے وچ نا کوئی ہے، اے پتہ کر کون ہے اپݨے باغ وچ، جلدی جلدی ڳول تے آ۔ نکل وے کتی دا پوترا۔ ہاں، جلدی جلدی منٹ کر۔ نکل وے بھونڈے دا پوترا۔ جلدی جلدی کرو، چور کرو جلدی۔ او مرے شالا، او ساݙے باغ دے وچ توں آ ڳئی، کون ہے توں؟ او مرے تاں ٻولیندا نہیں پیا۔ ٹھیک ہے، یہ نہیں ہونے دی۔ او بھائی جان۔ کون ہے؟ او بھائی جان، کون ہے وے تساں؟ کتھوں آئے وے؟ اے نماز the time تاں کائنی، نماز کیوں پڑھدا؟ اے کون ہے؟ اڑے پتہ کر، اے کون ہے؟ اوئے مرے شالا، کون ہے توں؟ کتھوں آئی؟ کون ہے تے کیا چاہنی؟ او مرے، ساݙے نال ڳالھ کر، کون ہے توں؟ او مرے، ٻولیندا ہیں، کون ہے توں؟ کتھوں آئی؟ اے تاں گونگا ہے۔ او مرے، کون ہے؟ کتھوں آئی؟ میری ڳالھ سݨ، اے گونگا نہ ہوندا نا، میں ایندے نال شادی کر لینی سی۔ کیڑھا حرام دا گونگا ہے؟ ایندے نال ٻیا وی کوئی ہے؟ اے جلدی ڳول ݙیو، ٻیا کیوں ہے؟ اے پتہ کر۔ تساں میکوں نہیں ڄاݨدے؟ کیا نا؟ کون ہے توں؟ جیندے سر تے شاہی تاج رکھے ہوئے گل بیگ۔ ہاں۔ وہ ہم ہیں، ہم ہیں۔ سینہ گھٹ، سینہ گھٹ۔ ول کمینہ گھٹ، کمینہ۔ او مرے، توں کیا نہیں؟ تیرے نال ہک ٻیا بندہ ہے، او ݙس کتھاں ہے؟ اچھا، میݙی ڳالھ سݨ۔ توں گل بیگ ہے نا؟ ہاں۔ اچھا، گل بیگ نے نا ساݙا نا 2 لکھ روپے ݙیوݨے۔ او ہݨ نا توں ݙے ݙے ویسے۔ توں گل بیگ کیڑھا سمجھی کھڑی؟ توں کیڑھا ہیں؟ میں توں دا بھٹیاں داد ریڑھی چلیندا۔ او مرے۔ او مرے، سدھی سدھی ڳالھ کر۔ تیرے نال کوئی ٻیا وی ہے؟ او مرے، میݙی ڳالھ سݨ، میݙی چٹی ݙاڑھی ہے، میکوں یقین کرائے۔ تساں اتھوں لا تے اے تک ݙیکھو، اگر کوئی بندہ تہاکوں نظر پوے نا، نکل ونڄے، گھوڑی دا پتر میکوں تاں تھیا کا۔ کوئی بندہ اگر فرض کیتا لبھ پوے، جیندے سر دے اتے بس دی چھت ہووے نا، بے شک پکڑ گھنائے۔ او مرے، توں کوڑ مریندا پئیں۔ وئی ایندے نال کوئی ٻیا وی ہے۔ جلدی ڳول تے جلدی جلدی ونڄ۔ لکھ لعنت ہے۔ نامرادا، تیکوں رکیندا رہ ڳیاں، ول شرارتاں شروع کر ݙتے نی، بدتمیزا۔ توں ایݙے کیڑھی ماء کوں تاڑی کھڑا ہیں؟ تیکوں جو سݙیندا کھڑاں، تیکوں آرام ہے 5 منٹ۔ ہیں سانگوں میکوں تقریباً گھٹ توں گھٹ، گھٹ توں گھٹ ٻیا نہ 1.5 گھنٹہ تھی ڳئے، میں بدتمیز بندے نال اٹھݨ ٻہݨ چھوڑی وداں۔ پاگل۔ اچھا جی، ڳالھ سݨو، اسی باغ دا سیل کیتا، کوئی نقصان نہیں کیتا، سانوں رخصت ݙیو، اسی جانے ہاں۔ نہیں، نہیں، اے ساݙی ملکہ شہزادی ہے، ایندے نال تہانوں جھک کے سلام کرݨا پوئے گا تے پھر تہانوں جاݨا پوئے گا۔ ایدا سلام؟ او کہندیاں نے کہ ساݙی ملکہ دا سلام کرو۔ اڄ تک اسی اپݨے بابے دا سلام نہیں کیتا تے ایدا کی کراں گے؟ اے تاں تھیا پاگل، اینوں کیا پتہ ساکوں پیو ماء ڄݨیا، اساں اڄ تک انہیں کوں پیو ماء کوں ابا اماں نہیں سݙیا۔ نہیں، نہیں، اینوں سلام کرݨا پڑے گا تہانوں۔ کیا صلاح ہے؟ کروں سلام؟ تیݙے کنے ہے تاں سلام کر۔ میں گھروں نکلیا، اماں میݙی میݙے کولوں سلام گھن گھدے، اوں کہیں ٹرنک اچ رکھے جا ڳیا، باقی تے سٹ تے والا وے۔ اے ڳالھ سݨ، میں سلام کرینا، اگر سلام پھب پیا تے میݙے پچھوں ہوسی، نہ تے جتی میݙی چائی آویں۔ ایݙے سلام کر، سلام ڳیا تیݙا پھب، اے ویسی اپݨے کولوں پھس، آپ ایں چھوکری کوں کریسوں آدھی ہتھ، اتلا پاسا میں گھنساں، تلواں پاسا توں گھنیں۔ تلواں پاسا تیکوں ہیں سانگوں ݙیندا پیا تے اتلا میں ہیں سانگوں گھندا پیا، میں ہاں چاہ دا عادی۔ چلو گھٹی کھن کھیر دی ݙوئے ݙینا، میں چاہ بݨا گھندا رہساں۔ تلواں پاسا تیکوں ہیں سانگوں ݙیندا پیا، چلو ہفتہ ہفتہ پاݨی کائنی ویندا، چلو ٹوٹی کھول تے پاݨی بھر۔ اے تہاݙی ملکہ ہے، ایدا سلام کرو۔ یہ جھکی جھکی نگاہیں، تجھے میں سلام کر لوں، یہ جھکی جھکی نگاہیں، تجھے میں سلام کر لوں، کبھی اپنی صبح کر لوں، کبھی اپنی شام کر لوں، یہ جھکی جھکی نگاہیں، تجھے میں سلام کر لوں، یہ جھکی جھکی نگاہیں۔ تیری زلف کے یہ سائے سدا آس پاس آئے۔ تیری زلف کے یہ سائے سدا آس پاس آئے۔ تو جہاں اشارہ کر دے، میں وہیں قیام کر لوں۔ یہ جھکی جھکی نگاہیں، یہ جھکی جھکی نگاہیں، یہ جھکی جھکی نگاہیں۔ کیسی ہو پیاری؟ بات سنو، میں آپ کی ساقی بننا چاہتی ہوں۔ میری ساقی؟ ہاں، ہاں۔ وہ کیسے بدروا؟ وہ ایسے، میں پیار کرتی ہوں آپ کے ساتھ۔ میرے ساتھ پیار کرتی ہو؟ دیکھو بدروا، میں ایسا ویسا آدمی نہیں ہوں، مجھے پھنسانے کی کوشش نہیں کرو۔ نہیں، نہیں، میں آپ کے ساتھ پیار کرنا چاہتی ہوں۔ کیا پیار کرنا چاہتی ہے؟ ہاں، ہاں۔ دیکھو بدروا، تم تو پیار کہتی ہو، میں آپ کے ساتھ شادی بھی کر لوں گا، لیکن ہم پیار کبھی کر نہیں سکیں گے۔ وہ کیسے؟ ایسے بدروا کہ آج تاج اور تخت کا مالک ہوں میں، آپ کا بھائی جوان ہو چکا ہے، مجھے ٹھوکریں مار کر تخت سے اتار دے گا، میں چلا جاؤں گا تو تم میرے ساتھ کیسے پیار کرو گی؟ جیسے کرو، کیسے کرو، میرے ساتھ پیار کرنا ہے۔ دیکھو بدروا، اگر میرے ساتھ پیار کرنا چاہتی ہو تو ایک کام کرنا پڑے گا۔ وہ کون سا ہے؟ وہ کام یہ ہے، اگر میرے ساتھ پیار کرنا چاہتی ہو تو اپنے بھائی کو قتل کرنا پڑے گا۔ دیکھو بدروا، پیار کرنے والے کبھی ڈرتے نہیں۔ تمہارا بھائی ہمارے پیار کی دیوار ہے، اس دیوار کو گرا دو، پھر ہم ایک ہو جائیں گے، میں آپ کے ساتھ شادی بھی کر لوں گا۔ ارے، یہ تو میرا ایک بھائی ہے۔ دیکھو بدروا، بھائی ایک ہے تو پیار بھی ایک ہوتا ہے۔ اگر بھائی کو قتل نہیں کر سکتی تو جاؤ تم اپنے راستے سے، میں اپنے راستے سے جاتا ہوں۔ نہیں، نہیں۔ ہاں، کرو گی؟ ہاں، ہاں، کروں گی۔ کیسے کرو گی، سوچ لو۔ ہاں بدروا، میں نے سوچ لیا۔ آپ کا بھائی منیر اور دائی کا بیٹا دینار دونوں باغ کا سیل کرنے کے لیے جاتے ہیں۔ جب سیل کرتے کرتے سو جائے، جا کر اپنے بھائی کو قتل کر دو۔ خنجر جو ہے دائی کے بیٹے دینار کے ہاتھ میں دے دو۔ قتل اس پہ ٹک جائے گا، مقدمہ میرے پاس آ جائے گا۔ میں جانوں تو میرا کام جانے۔ ٹھیک ہے بدروا، جا سکتی ہو، جب موقع بنا میں آپ کو بلا لوں گا۔ دنیا کہتی ہے کہ عورت کی ذات بہت چکر باز ہوتی ہے۔ آج اس عورت کو میں ایسا چکر دوں گا، ایسا چکر دوں گا، دیکھنا یہ عورت کیا کرتی ہے اور میں کیا کرتا ہوں۔ منیر کبھی زندہ نہیں رہنے دوں گا، ہاں، کبھی زندہ نہیں رہنے دوں گا۔ Very, very great, very great, beautiful performance, very, very, very. مزہ آندا پئے نا یار، تاڑی ماری ہو نا، مزہ ہی ہے۔ یقین کریں، ذرا ہے کہ ساکوں چموݨے نہیں لڳدے پئے، اتھاں ڈرامہ کریندے کھڑے ہیں۔ چموݨے کیا لڳسن ساکوں؟ کہ اڳوں عوام دا سسپانس ہووے نا، واہ واہ، واہ واہ، واہ واہ، ٻیا کجھ نہ ہووے، ول توں کم کوں ݙیکھ کھڑا بس۔ جیکوں آپاں سرائیکی سݙے نا ہووے، تھیندی ݙتی۔ سمجھ آ ڳئی نا میری ڳالھ دی؟ ٻیا کجھ نہ ہووے، واہ واہ ہووے پئی نا، توں ڈرامے کوں ویندا ݙیکھیں توں۔ باقی ڳالھ ایں تھیندی پئی، ڈرامہ تساں ݙیہدے پئے وے، ݙٹھا ہے وے، ڈرامہ خونی خنجر قاتل منیر۔ یقین کرے، تساں آکھیسو کوڑ مریندا کھڑے۔ میں ایویں پیر استاد اسٹیج تے کھڑا، جیڑھا کوڑ مارے ماں بھیݨ دی ریکھڑی ریکھے، یقین کرے۔ اے طارق بھائی نے میکوں فلم چھڑوائی ہے، میں فیضو دے نال فلم صادق آباد دے وچ کریندا پیاں، رحیم یار خان۔ ایں میکوں آکھے جتھاں وی آئیں، توں 4 وڄے رہی، ٹائم آکھے 4، 5 وڄے توں اتھاں للو والی موری تے ہوسیں اوچ شریف دے وچ۔ میں اتھاں شوٹ ختم کر تے نا شوٹنگ نہیں کیتی، مگر چاچو ہے میرا طارق بھائی، او تساں ڄاݨدے وے انہیں کوں، اے میرے چاچو ہن۔ انہاں نے آکھیا جو کجھ وی ہے توں اتھاں پہنچݨے۔ میں اتھاں پہنچا، میں یقین کرائے ٻیا اتنا تاں خصوص میکوں محسوس تھیوے کہ اتھوں دے لوگ پیار کیویں کریندے ہن، محبتاں کیویں ݙیندے ہن، کیویں نال ہووے پئے ساݙے۔ پتہ لڳݨے کہ جیکوں عشق دا رگڑا لڳ جاوے، سیاݨے آکھیندن کہ جیویں ویلݨے وچ ڳنا۔ سمجھ آ ڳئی نا؟ اوں آکھے میکوں تیرے نال پیار تھی ڳئے۔ بدروا نے آکھے کیکوں؟ میکوں تیرے نال پیار تھی ڳئے۔ اوں آکھے اگر میکوں تیکوں نال پیار تھی ڳئے تاں توں اپݨے بھرا کوں قتل کرݨا ہوسی۔ اگر کل کوں تیݙا بھرا جوان تھی ونڄے، میکوں دھکے تے ٹھوکراں مار تے شاہی تاج گھن گھنسی۔ ہݨ پیار دے مگن دے وچ آ ڳئی ہے، بھرا کوں قتل کریندی پئی ہے۔ کیویں کریندی پئی ہے، غور توجہ ہووے، تاڑی مارو، سین ملاحظہ ہووے کہ شہزادہ منیر تے اوندا بھائی دینار، دائی دا بیٹا، باغ دے وچ سیر کریندے کریندے آون تے آ تے سمن۔ تے کیویں، غور توجہ ہووے، سین ملاحظہ۔ شاہد بھائی، 1، 2، 3، 4۔ بھائی دینار، ڳالھ سݨ، جݙݨ دا بابا فوت تھئے، باغ دا سیر نہیں کیتا۔ دل ٻہوں اداس ہے، ڄلو باغ دا سیر ڄل کروں۔ ہک ݙوجھے دا بݨ کے سہارا اساں رہݨا، ہک ݙوجھے دا بݨ کے سہارا اساں رہݨا۔ ݙکھ ہووے سکھ ہووے، نال میں تیݙے رہݨا، ہک ݙوجھے دا بݨ کے سہارا اساں رہݨا۔ دنیا ہک سمندر، اڳ وچ انگ انگ دیاں لہراں، کسے لہر وچ خوشیاں لٹیاں، کسے چ غم دیاں نہراں۔ آ کے قدم ودھا کے نال میں تیݙے رہݨا، ہک ݙوجھے دا بݨ کے سہارا اساں رہݨا۔ ڳالھ سݨ، باغ اچ ٹر ٹر تے تھک ڳئے ہیں۔ ہݨ دل آہدے لحظہ آپاں نندر کر گھنوں، باغ دے وچ سہی کڈھ گھنوں، سہی کڈھ تے ولا ٹر پوسوں۔ ٹھیک ہے۔ توجہ، سین ملاحظہ۔ ڈرامہ خونی خنجر قاتل منیر۔ آ ونڄے نندر دے وچ کیا ݙیکھے کہ خواب آئے، خواب کیا ہے کہ بھیݨ قتل کرݨ آئی ہے۔ غور توجہ ہووے، سین ملاحظہ ہوݨا چاہیدا ہے۔ 1، 2، 3، 4، چل بھائی۔ یہی تو موقع ہے۔ شہزادہ منیر اور دائی کا بیٹا دینار دونوں سو گئے۔ بدروا نے کہا تھا کہ میں بھائی کو قتل کروں گی۔ دیکھتا ہوں بدروا۔ کیسی ہو پیاری؟ ٹھیک ہوں پیارے، آپ سنائیں کیسے ہیں؟ بدروا، کسی موقع پر میرے ساتھ وعدہ کیا تھا، وہ وعدہ یاد ہے آپ کو؟ ہاں ہاں، یاد ہی ہے۔ یاد ہے؟ تو یہ لو خنجر، جاؤ ایک بار سے بیڑا پار کر دو۔ آپ کا بھائی منیر اور دائی کا بیٹا دینار دونوں سوئے ہوئے ہیں، جا کر بھائی کو قتل کر دو۔ خنجر جو ہے دائی کے بیٹے دینار کے ہاتھ میں دے دو، مقدمہ میرے پاس آ جائے گا، میں جانوں تو میرا کام جانے۔ جاؤ، اب خالی نہیں آنا، ایک بار سے بیڑا پار کر دو، جاؤ۔ بھائی دینار۔ بھائی دینار۔ کیا ڳالھ ہے بھائی جان؟ سپنے دے وچوں ݙر کے اٹھیم، ہاں ݙر کے اٹھیم، او میݙا دل وی تھیا بیزار اے۔ بھیݨ میکوں اڄ نظر آئی، او پئی ول ول خنجر الارے، الارے، الارے مار نہ سڳے۔ او اللہ ڄاݨے کیا اسرار اے، واصل واہ تقدیر دے کم، او اللہ آپ غفار اے۔ اے خواب آوارے ہن۔ آوارے خواب ہن۔ کیا فرمایا، آ سچ فرمایا، اے میݙا ویر پیارا۔ بھایاں ٻاجھوں جڳ دنیا تے میکوں ݙسدئی مول اندھارا۔ جے سچ پچھدیں میݙے جیوݨ نوں، ہو ہک بݨدئی صدمہ بارا۔ واصل دا وقع اللہ دا، باقی دشمن ہے جڳ سارا۔ چوبدار، اساں باغ اچ آئے ہیں، اساں ݙر ڳئے ہیں۔ اساں آکھیے چوبدار کوں سݙیندے، تھپارا ݙیسی۔ تیں تھپارا ݙیوݨے تے اساں سمدے پئے ہیں تے کہیں کوں نہیں آوݨ ݙیوݨا۔ او یار، پہرے ݙیوݨ، اوئے پہرے ݙیوݨ تے ساݙے کولوں پچھے پاسے۔ جی ہاں، شادی کیتے 6 مہینے تھی ڳئے میری شادی کوں۔ تے پرسوں رات دا واقعہ تیکوں سݨیندا پیاں، پہرے تاں اساں ݙتن۔ رن میݙی میݙے رلے ستی پئی ہئی رات دا۔ اچھا۔ تیکوں پتہ تاں ہے میں سگریٹ شگریٹ پیوݨ والا بندہ۔ ہاں۔ اکھ جو کھلی نا 12 وڄے، میں وی سگریٹ دی ماچس دی ڈبی تھئی تپی آئی، تے میں چاتے ہم سگریٹ۔ سگریٹ وی چٹاک کر تے میں وی لئیے۔ پاسے تے ݙٹھے میݙی رن کائنا ہئی۔ میں کہ متاں وی لیٹرین وچ وڑ ڳئی ہووے۔ میں کیا لیٹرین اچ ݙٹھے، اتھائیں رن کائنا ہئی۔ میں کیا متاں طبیعت خراب تھی ڳئی تھی، زیادہ رناں دے بہانے، متاں اندروں ستی پئی ہووے۔ میں اندروں ونڄ تے ݙٹھے والی کائنا ہئی۔ مطلب مال آلی جاہ تے ایݙے ایݙے ڳول ڳال کر تے تاں میکوں لبھݨ اچ نہیں آئی۔ میں حویلی کولوں ٻاہر نکل پیا، میں ݙیکھاں تاں اے چھوہر ہک ٻیٹھی تھیا، ٹاہلی دے تلے ہوندے نال ٻٹا لئی ٻیٹھی۔ میں ول تھوڑا قریب تھیا۔ جیڑھے قریب تھیا، انہیں توجہ نہیں کیتی میݙے ول۔ میں تھوڑا ٻیا قریب تھی ڳیا، انہیں ول وی توجہ نہیں کیتی میݙے ول۔ تھوڑا ٻیا قریب تھیا، انہیں توجہ نہیں کیتی میݙے ول۔ آخر پاٹ میں تے کیا ݙساں، میں سر دے اُتے ونڄ کھڑا، ول وی توجہ نہیں کیتی۔ جیڑھے انہیں توجہ نہیں کیتی، میں پچھے تے ول آیا۔ میں کیوں ول آیا؟ یار، انہیں میکوں الوایا نہیں، میں کیوں الواواں ہا؟ توں پہرے تاں ݙتے نے اساں، ٹینشن نہ کر۔ توں سم، اگر اتھاں مکھی کیا مچھر آ ونڄے، پتہ کیا کم کیتے میں ہک طریق۔ توں پہرے آلی ڳالھ کریندیں، میں اپݨے علاقے دے وچ ونڄ تے اعلان کر ݙتے اپݨے گھر دے وچ۔ میں کہ مچھر دا حکم کائنی، مکھی دا حکم کائنی، ساݙے گھر نہ آوے۔ اعلان میݙا سݨ تے میکوں تڑیاں پیا ݙیوے مچھر۔ مچھر آ تے میݙے ابے دے سر تے ٻہہ ڳئے۔ میں آکھیا مچھر کوں، اوئے مچھرا، میں کتے دا پترا، میݙا اعلان تاں نہیں سݨیا۔ کاوڑ میکوں چڑھ ڳئی، ابے دے سر تے اُتے ٻیٹھا ہئی۔ کڈھے میں تتکا تاں سٹیا نہیں میں سر دے وچ۔ مچھر ہی مر ڳئے، بھائی مر ڳئے۔ کاکا با جھیڑا جو پئے ڳیا، ہک انہیں دا مویا، ہک ساݙا مویا۔ پہرا ݙیندے پئے، ٹھیک ہے نا، کہیں کوں نہ آوݨے، اساں سمدے پئے۔ بھائی دینار، توں ہݨ ایݙوں سم، میں پروں سمداں، ایݙوں میکوں ݙر لڳدے۔ خیال کریں، متاں بھرا ہووے، آپ تے کاوڑ کڈھو۔ ہاں۔ پہرے دارو، جاڳدے نا۔ پہرے دار، پہرے دارو۔ اوئے ابا، اوئے نکا، اوئے کپڑا جوڑ بھائی، اوئے۔ پہرے دارو۔ جاڳدے نا۔ پہرے دارو۔ جاڳدے نا پہرے دار۔ او پہرے دارو۔ یہ خنجر تو میں نے بدرواہ کو دیا تھا۔ جھوٹی بدرواہ کہتی ہے بہت پیار کرتی ہوں۔ بدرواہ، بدرواہ۔ کیا مسئلہ ہے؟ یہ خنجر کام نہیں کرتا یا آپ کا دل کام نہیں کرتا؟ خنجر بھی کام کرتا ہے، دل بھی کام کرتا ہے۔ سنتری پہرے پہ ہے۔ سنتری پہرے پہ ہے؟ ہاں بدرواہ، سنتری پہرے پہ ہے تو جاؤ سنتری کو شربت کے بہانے شراب پلا دو، وہ چکنا چور ہو جائے گا۔ تم اپنا کام تمام کر کے چلے آنا۔ معمولی سی بات، جاؤ سنتری کو شراب پلا دو۔ یہ لو، اب خالی نہیں آنا، اگر خالی آئی تو میں آپ سے روٹھ جاؤں گا۔ جاؤ۔ ہاں دیکھنا آگے آگے کیا ہوتا ہے، یہ عورت کیا کرتی ہے اور میں کیا کرتا ہوں۔ منیر کبھی زندہ نہیں رہنے دوں گا، ہاں کبھی زندہ نہیں رہنے دوں گا۔ پہرے دارو، جاڳدے نا۔ پہرے دار، ہائے ہائے ہائے۔ پہرے تیری تلسا، ہائے ہائے۔ پھتکار نہ کرو، اے پھتکار نہ کرو، ݙوہیں بھرا ستے پئے وے۔ پتہ میں اتوں۔ تہاݙا کپڑا نہ ہلے۔ پہرے دار، جاڳدے نا پہرے دارو۔ پہرے دار، پہرے دارو۔ پہرے دار۔ اوئے تمیڑوا، کیا حال ہے؟ ٹھیک نناݨے، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ میں ٹھیک ہاں، توں اپݨا حال ݙے۔ رات دا 3 the time ہے، ساݙی ملکہ شہزادی، توں باغے دے وچ رات دا 3 وڄے کاتا کڈھی ودی، خیر ہے؟ مرے شالا، میں آکھے میݙے بھرا تے پہرا ݙیندا کھڑے۔ چمبیڑو کوں آئیندے مٹھا پاݨی بݨا تے پلا۔ ݙیکھ، اے رناں دے چالاں ݙیکھ۔ ہیں؟ مرو، تساں بادشاہ لوگ ہوے، تہاݙے در دے اتوں کتا کانگ تے ٹپ ویندے، توں میݙے کیتے بادشاہ ݙیکھ وے، حالات پاگل کیتے کھڑے۔ شربت نہیں، کوئی ٻئی بلا چئی ودی، خیال۔ شربت جام شیریں دا ݙیکھ۔ خیال کریں، کتی دی دھی آ، متاں برباد کرے، کوئی ٻئی بلا تاں نہیں۔ اے مٹھے پی تے ݙیکھ۔ تکھا کیوں ہے؟ اوئے ہریݨاں سٹ ݙیاں وچ۔ میں نہیں پیندا۔ میں نہیں پیندا۔ اوئے پی وے مرے، سارا مٹھا ہے۔ میݙے نال محبت ہے؟ محبت ہے؟ محبت ݙاڈھی ہے۔ ایمان نال؟ ہاں۔ اے تاں شربت پلیندی پئی۔ ساکوں تیݙے نال اتنی محبت ہے، اتنی محبت ہے نا۔ اساں اگر توں ساکوں اپݨا موتر پلا، اساں پیوݨ کوں تیار ہیں۔ ہاں، ولے پی نا۔ کوڑا کیوں ہے ڑی؟ بھائی، میں تھوڑا تھوڑا برف دا مسئلہ ہے۔ اچھا، اچھا، برف کوڑی ہے۔ ساݙے نال ہݨ ساکوں مݙی پلوا گھدی، ساݙے نال ہݨ پیار دا رنگ رلیا مناوا ساݙے۔ ہاں، میں گلاس رکھ تے ہݨے آئی۔ گلاس رکھ تے ایویں جوان دا کم نہیں، تیکوں بھڄݨ ݙیوے، کھڑ تے۔ ہاں، میں ہݨے، ہݨے، ہݨے گلاس۔ ہݨے نہ آویں ڑی۔ ہݨے آئی، میں ہݨے آئی۔ ہݨے آویں مشکل، خیر ہے، کئی بلا ٹھوکی تے میݙے تاں ٹائریں چ ہوا گھٹ تھیندی ویندی ہے۔ پہرے دار، کتی دی خبر کیا بلا نے، اے میݙے چوکڑے دے بیرنگ ای جام تھیندے ویندے۔ پہرے دار، جاڳدے رہݨا پہرے دار۔ میݙے انگ انگ وچ چرس نے دھماں پائیاں نے۔ تسی منجیاں اندر ٻالو کݨیاں آئیاں نے، کݨیاں آئیاں نے، کݨیاں آئیاں نے۔ اے کیندی ٻکری تے کون گھتے گھا؟ پہرے دار، پہرے دار۔ بھائی دینار، کیا تھی ڳئے تیکوں؟ ہوئے کی ظلم ہویا، ہو میرا ویر مویا، یا مولا میرے، یا مولا میرے، اے کی قہر ہویا، اے کی ظلم ہویا، او میرا ویر۔ دیاں پکھیاں وانگ ہوندن، اکھاں وانگ سنبھال کے رکھیاں۔ جٹ شالا جیون ہر کہیں دے، اللہ آپ کریسی رکھیاں۔ بھائی دینار، میکوں قسم ہے تیݙے خون دی، جئیں وی تیکوں مارے، میں تیݙے خون دا بدلہ ضرور گھنساں۔ بھائی دینار۔